سديت منات قولوا أن جوا لحيت منات بس كنت سنة أنا قاعدنا دور محد كي بعد دنا وكل دقيقة استراس بنا قاعدنا قولوا جي جوا بجوا بس أسمع دير لكن تان برتي أن مركي كنت من لاند استراس كوسان وغدي إن ويل كتير إن شرتي سي أرض كوكر دبغ شنان دقينا إن أرض كي جسر دقيقة سؤال بعد تاعين عن هذا أنت صوب ترين أنت صبارك سي بدشيان يعني أتجي أبراهيم كل العكس قال بقوله بير لجاره بس تح بقول تدوات معتن وين كلهم ورادين هنا أنا هنا أيد دوية ما ده حافظ سنسكي جوك جوجي وكبر لهات هنا أيد دوية أنا سوتيجي وضد مركان وحي رسوس عنا وحنا صو على كبر يقول جل حيد وأنا أصحابت إلى حيد إيه مركي ورن قلبت إلى سعتي العكس ده بقوله قبلي أنا سقدر نكمل وحي ترداق يصانقه حفص يصانقه وانقنه العكس شنط بقال هذا قبل الصاحب تيد ايد اولي بتاكين فانك اللي اولي بناها اي شاسيس حقا تلعكس قالك بقال اللي غير بيصدن اي رومبا كنمان واصاب احني ماشي بانجي استراس بانكي انصاري انا حافظي انصدق نقضي بيل يعبار مركل الجوجي أي سوشيال كأي حرام يحوي كده ذي سي بيل يعبار مركل الجوجي بيل أيام الجوجي حقول عبري ويل كل عقتي وقرا وصوع تونجر وصوع عبري ويل كل عقتي وقرا واحد ما هاي عبري هاي كل حماينة العقت سوشيال نوت قذت هاي ممكن وخش قيء العقت يعني ربع ومش دقال كي كوات كبير الله العقت ويل كس واحد تري ما هيو ee halayga sugo kind by hill fu intii soo dhaacay kind by hill fa waxa jirmanka joogo joogan wixii kalena waa lacagta oo siyan franza antigu ilma franza abdu waa arkay sideed bisha ugu dambeysa ay soo dhaacdaan sideed bisha ay soo dhaacay sabtir oo kay baan ku dhahay sideed bisha markii la garaac ku rabareeray anoo iskuulka soo baxay wuliyo kulul ودي دينا على عقل إيجا يستدينا على ده كيك مقيا دينا على إيجا إرمي لا إيجا قاتل عنك أنصار ده لا إيجا قاتل أنا جو استرس جو فرنيا كلمة دي قبلها حتى لصو هذا القاتل حتى عضن كهايا قبلها لصو هذا القاتل أنا أيده يص قبلها حتى مخلاتي كهاي عندك مخلاتي كلا إيه مفرايا إن هذا ارتضوا يهربوا إيجا حك سديني إن أيده يص إن سيدا حفصة المهلية قاتلنا سيدا حفصة المهلية قاتلنا سيدا حفصة المهلية قاتلنا warankii ay ugu taageen sida xafsa ilmaha laga yigi qaadana hadaan aqti bixin waay dhiibi waay ay ugu taageen waxaan ku yiri lacagta dad dhiibi waydid tani adiga dagaal bay nootaa lacagta dhiib wilka lacagta iskeen ma yee tiri gurmaanku wuu imaanaa ku yiri igu ma wadir gurmaan ugu tegi tegi ayaan ku dhahaa bar lacagta keen wilka lacagta 300 kuu iga rabaa kiradiyaa laga rabaa waa qof shaqeeya qof ka shaqeeyana bishii hore hadduu kiradii si dhiibina suba guriga maanta aad udigeen bishii hore kiradiis anuu isii bishii aanu 15kii kiradii usoo dhacaysa lacagti qaada usoo dhacaysa dadka shaqeeya qaar bishii intuu kusoo dhacda qaar bikood bishii usoo dhacda qaar bay waxay usoo dhacda 10kii bishii qaar bay 5ta bishii usoo dhacda qof ku sii usoo dhacda 15kii usoo dhacda boostada qof ka shaqeeya 5ta ugu jira lacag usoo dhacda bishii hore waa la dhaafay tan 8 maraysa bili 8 maalin aan qabtaa lacagtiinu ku soo dhacda tiir maana shalayt ku xalay ku timaad habareeray keen lacag waxay tiri ma hayo ninkaygaan u dirayaa nin saaxiibkiisa oo la shaqeeya oo ajaaniba uu ku soo qaadaya ama ninkaagu dira ma cali u dira ma cismaan u dira ani gurigeedan taaganay gurigeed waliba qolka gurigeed ma gelin ma gelaayo aan ku dhahay gurigaaga badnaanka ani adii isla fadhinana inta lacagta la keenaa ninkiyaa baxay bangi u dhowaa la tegey markaas gabadha kalena qadka ani igu jirtay bangi u dhowaa la tegey lacagta waa laga soo saaray si noqoto haddii laga soo saaray dahabkayga waa maqan yahay qof 307 adigu aadan lahayn deyn adiga kugu ah ayada aa usoo qaaday kugu xumeeyay dahabkaaga muu deynay waa maya 307kii dahabkayga aniga dahabkayga intuu raba ha ahaada ha maqnaado intuu raba ha ahaada laakiin kaas anaa leh hadduu dhumo anaa leh haddii laygu inkir anaa leh haddii kale anaa leh waa wax anii leeyahay soo shalay baa u bareeray markaa siinaa
أنا وجوري هيسنين ومال دجن علمي جل قاعتي عن أيد علمي ذكو بتبادي وحما كل جل خيرها فرن شركو مي ماذا كأنا إن جرح لا بس بيش هاسكر ما تو هاسكر ما ده بري ده بكي ودا عيا أيد يعني أنا بلن كي أروح أهيد ده كشم بلاد ما يشل بيجا شم بلاد كبع اللي عتو إني على سد علم وين وين حسبوني سيسا فسيق رونك أدي ريسا أدي ريسا أبري تاب كي يقول عيا بيش أفراد الله كل عتن كده عيا ورقضاء يجسي أنا على ريسنا تاب كي عت ما يسمعوها أنا على ريسنا ورقضاء يجس ويديد ورقضاء سمعك عندك كل كتير ضربتا إن سان يقسم يسنا كان يقسم يسنا كان ناكو قسم ينوي ورقضاء يجنا عسمان السنة يسوي ويديد لقدون واتي لجلي تاب كي ماشي وكده عيا أضوع عوش الدير رور دمر أقول دعوذي حبوا لقي قبن واي حبوا لقي قبن واي ما موين كراسوا لحقنين وحبوا لقي قبن واي قبل الله بقى دول بانتا قبل كله وقادين وحباش يكيد سوا لحقنين قبلي هرو وكيرتين وأنا أصحاب تاين ماشي قو كتيرين ورابتيال وقبل بحي قيسي ورحب ريروين وقبل بحي قيسي وحيوي دانا ذن آخر كيو حصل حق شيء ما مو كلا أو عمر محمود صالح حق شيء مدوني ما قاعدنا منشان كشيء غني هذا حتى وصق كمان ده بس درت سنس وحمانة مدوني ما قاعد وي حماي سمك روي وناجسي ده بكي قاري كسو قاضي لكن آخر كيو أدم بي أنا وجرجي إذا تاجن أنا ماني كاس أنا أيضا مدلة وآخر هذا أتاجن أي وحماي سمع مضاس أنتوا هر لكن وي سو قاضي قاري سو قاضي لابد جاري الدهب إيسو كالقاتي لابد دهب إيسو كالقاتي انتي دمراكن وضيعتي إيسو قاتي وهوش أقلبتي إلو واسدح لان دهبو ميد مركة وراء ديكتي ميد دهدان مركة دنبو قبل سكول كالله ديكي ميد كاو دنبو يدوخ إيسو قاتي يعني مركان دنبو العكتي بدن الله يستعلي ديكي الدهب كي وان هيري سامكو هل وان هيري مدر ديركي بعد وان هيري وذي كون يو سألت منك لقى قالوا كن لها تكده ما تكده نوفمبر هذا بكي وجود بي أنك عندك صديقة لو سألت منك بلو بيد إنه عليك قال سنة ذي بربو يا مقنع ما يترى أنا عيش بوني سينية وقت ياسن كينيا صدح بلاد مكسوك القاضية وكاسا صدح ذي بلاد على جاري قبلي ويجوعان في أنا ويجوعان ما ندي ماني وقت يمرك الجاري قبلي ولا وعن ذي لا تنعش على السيتر مالو قصيني على غيري أو كاسا على يقدر ولا يقدر يعني يجي أفكر لي السعر وحلا يدرس نسق حلا نادر تنسق هي واسوق وقتي هو دم على حلا كم كيري كرنا لي ورد بنتي يقول وهذا نكجرين مساسة ها هي أنا يد برتين سكوت قارن وحكي عليه سيدر الصبح يعني يقول إنه جاي لقاتي هميني ما نسبتال كتيري لو بقى بلود بقى التاجين أو الراعين ومركز حافظ أن سرج يغني الحمد وقسام يا باي ده فيديو يكسر جاره بقى التاجين حافظ أن جوجن حافظ جوجن إنه جوال يجوه يستي ماني كيرن بان بلن كوتشري ماني كيرن بان يو قامتي يعني يسوي هيسني حنونا عقبتي وحنو السنة هاي طبعا هاي مميان ده عاو إنه جان سبتال كو إزجينا استال كان تغني اضل حلو الصبح ما بعرف انه جاي قد الشيء ايضا مركز العقد ديني يجي سويس ان الدين وصل قاضي نين نين كي يقول الشقي يا اسبوع عس يقول بالكنز انا يعني اسبوع عس هورا يقول فرنا لكن والله بالله تلا سيد الهي يقول جي دين تو ارادي قسم بالله دين تو ارادي قف لي اذن وامانت وجه ودونا يا ما يدمع وليجي بلن بقي قبتي بلن كي أدنى وحيوير أبتي وحواس إيجا أفريقيا وحمان العقد دردري السوق أنت سنين محيي شقيسينو أنت سنين محيي شقيسينو يا المحن يرير الصغير كأم قفك مرك جرو أنت سكر على ويا الشم بلاد كر على ويا الش كرج بنك على ليجا جرو بنك مرك لو جولي جنا علي سوشيال كإلمان قات ود سر كيسن قاد الشدونا أنا أدري ما يحنون كإلا ذا مدي بعتذر إلا ذا أما وحكتن بيقف كينو وقف إهل كأجا
وكلها أذن إيه كذا يعني إيه ما إياها وضد بدنو إيجا سكيا جرو ضد بدنو إيجا سكيا إيه جرو لكن ما دابا أن مالك وضن يعني إيه اللي ما نعيش يعنى الصو أعاونا صبحي أنا اللحدي يو لبعتني اللحد دقيقة بيشلويت من هذا بيت هون كذا الصبح نما عنا جي بنا كي ما هذا الحمد لله لا ما هذا سكلا عف ما هذا كوي ما هذا نقص كا كل جيني لهن أبي سو حتاجنا كركي يعني مش ما ذا حقيقة أنا مير بدن يو تبر بدن يو واحد بدن مهينين مركوي لا عررين وحيدهن يعني نقص كا كل جن عنو كا وكدب بوذي درين كون كوشرين كقاضي وين وين عبو كدب بوذي ما دفع مين كده إنه سوجي ذو كده ببوذي عبد الرساق اللي بعته أني إيكيرين عنده تببوذي يتقال يو حسنا كالي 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 وإي ما هذا وقول عندي بعته يبربلين إيكيرين عنده قاعدين نقص كده جي هاي ده واحد على الوصل الحلا والسوء علينا حد إيه قاتين وسوء قاتين وي